کیچ بارڈر نمائندگان کا منصوراپا کراسنگ پوائنٹ کے حوالے سے اے ڈی سی سے ملاقات۔ اے ڈی سی نے کیا موقف اختیار کیا، آئیے جانتے ہیں۔ وجوہات بوتگ انت، آ وجوہاتانی بنیاد ءَ ہپدوئی بند بوت۔ شر ہے نا؟ نوں سوراپ ءِ نیمگ ءَ کہ شفٹ کتا، سوراپ ءِ مقصد ہمیش ءَ مئے نیمگ ءَ چہ مارا پچ کنگی ءَ، مئے ریسپانسبلٹی ہمیش ءَ۔ گوں ایران ءِ مردماں پیسرا بھی گورنمنٹ آف پاکستان ءَ یا ضلعی انتظامیہ یا ایف سی ءَ اے چیز طے نہ کرتگ کہ کاروبار چون بیت، نہ کہ ہنو طے کت کن۔ شریں علاقہ ءِ معتبرین بوتگ انت۔ ہما مردم بوتگ انت کاروباری کہ آ وت مہ وت ءَ نشتگ انت، اے دیم ءِ بارڈر ءَ بوتگ انت، آ دیم ءِ بارڈر ءَ بوتگ انت۔ شر نا؟ آہاں کہ شما مافیا گوشگ ءَ، ہما مردماں رول پلے کرتا، اے طریقہ کار طے بوتگ انت کہ بھئی تومن ءِ سرا بیتیں، پیسہ ءِ سرا بیتیں، زمباد ٹو زمباد بیتیں، ٹینکر ٹو ٹینکر بیتیں، اے علاقہ ءِ مردماں طے کرتگ انت، یک سرکاری ءَ طے نہ کرتا۔ روزگار و مرچی منا ہوش نہ کن کہ یک روچے ضلعی انتظامیہ ءَ شتا اے چیز طے کرتا کہ بھئی ڈرم چچو باں، زمباد ءِ گوں ٹینکر ءَ سودا بیتیں یا حوالہ بیتیں یا ڈائریکٹ پیمنٹ بیتیں، اے مخلوق ءَ وت مہ وت ءَ کتا۔ بلے واجہ مارا تو چو گوشت کنا کہ مخلوق کے بوتا اے معاملہ طے کتا؟ نہ، پیسر ہے، پیسر میں ہپدوئی بارڈر ءِ گپاں، ٹھیک ہے نا؟ ہپدوئی بارڈر معتبرین بوتا، ما ہم علاقہ ءِ مردم ہوں نا، شما انو بارڈر انو بارڈر ما سرپد نا، انو بارڈر شما میں معتبرین ہے۔ شما اعتماد زورگ نہ لوٹی، شما اے گپا ما چیا نہ سمجھگ ءَ۔ بارڈر پچ کنگ مئے کار انت، انتظامیہ بارڈر پوائنٹ پچ کنگ انت۔ کاروبار میکانزم طے کنگ گوں ایران ءِ ہما علاقہ ءِ مردم ءَ شمئے کار انت۔ ٹھیک ہے نا؟ اگاں آ نیمگا حاجی ناصر علی مردے نامے، اگاں دگہ مردے نامے، آ گوں علاقہ ءِ مردمان ننداں پاد کاہاں، گوں علاقہ ءِ مردمان آیاں گوں انفلوئنس است۔ اگاں مرچی بھی گوں شما مردمے ءَ را مافیا گوشگ ءَ، آ ہمے علاقہ ءِ مردماں، ٹھیک ہے، گوں آہاں نندگ ءُ پاد آگاں۔ او منا آ روچا آ چیزا ہائی لائٹ کنے بدے کہ انتظامیہ ءَ آ جاگہ ءَ شتا گوشتا کہ بھئی من رئیں کاروبار ءِ میکانزم ءَ طے کنی۔ کاروبار ءِ میکانزم ما ہچبر طے نہ کرتا۔ سر، تئی سوال ہے، ایشاں اختیار کیا داتا کہ آ دستا کہ تو گوشگا آئی نام ءَ گرگا یا اے دستا سہ چار مخصوص ما آہاں مافیا گوشگیں۔ ایشاں کئی گڑے آشرواد گون بوتا، کئی دعا و نیک گون بوتا کہ اودا شت کت کتگے اے گپے جتا۔ باقی بارڈری ما کس ءَ را ایز اے ڈیلیگیشن دیم نہ داتا۔ ما کس ءَ را، اگاں ضلعی انتظامیہ ءِ جاگہ ءَ موجودگی بوتا، اسپیسیفکلی آفیشیل میٹنگز ہم بوتا، ٹھیک ہے؟ یک میٹنگ ءَ منی خیال ءَ شمئے جند ءِ مردم، شمئے جند ءِ نمائندہ بھی ہمراہ بوتگاں، بارڈر پوائنٹ ءِ ہما جاگہ ءَ طے کنگ ءَ شتگ۔ ہاں۔ پدا بھی ضلعی انتظامیہ وتی رول پلے کرتا۔ لاسٹ ٹائم منی جند ءِ گوں فرماندار ءَ گپ بوتا، ہمے معاملہ ءِ سرا ٹینکر والا ایشو ءَ منی خیال ءَ کہ بھئی اے حساب ءَ کاروبار نہ بیت۔ زمباد زمباد ءِ درمیان ءَ یک کاروبارے بوتا، زمباد زمباد ءِ درمیان ءَ بہ بیت۔ زمباد ٹینکر ءِ درمیان ءَ کاروبار بوت نہ۔ بوت نہ۔